حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بأسنا عن القوم المجرمين۔ تاں ہما وہدا کہ آ ناامید بتنت پیغمبر و جزم بتنت کہ آ دروگبند کنگ بتگاں، اتک پہ آیاں مئے کمک و مدد، و نی ما رستگار کتنت ہما کہ ما لوٹتنت، واتر دیگ نبیت مئے عذاب چہ مجرم و نافرماناں۔ ایشی یک معنی ہمے کنگ بتگ کہ وہدے کہ کافرانی سرا مزنیں وہدے گوزگا رند ہوں عذاب نیاتک، گڑا پیغمبرانی دلانی تہا ہمے وسواس اتک و آ ناامید بیگا لگتنت کہ مئے اے گشگ کہ شمئے سرا عذاب کیت، گشیگا دروگ بند کنگ بتگ، آیانی سرا عذاب نیئے۔ اے وسواس پیدا بیگا رند اللہ پاکا کافرانی سرا عذاب دیم دات۔ و لہتیا اشی معنی ہمے کتگ کہ وہدے پیغمبر چہ وتی قوم ایمان آرگا کہ ناامید بتنت و کافراں ہمے گمان کت کہ پیغمبرانی ترسینگ کہ شمئے سرا عذاب کیت، دروگ بتنت، گڑا اللہ پاکا وتی پیغمبرانی کمک کت و کافرانی سرا عذاب دیم دات۔ ہمے دومی معنی وشتر گندگا کیت، والعلم عند اللہ۔